تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. اک انسان چھ دنیا اس ایمان اک بچ زاو رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ فرماوا اس میں حدیث شریف بیان کر کل مولود یولد علی الفطرہ کہ پرت کا زنوول بچہ ہسا چھ پد سبدا فطرتس پیٹھ بیکی جائے تھوڑا وضاحت سان یہ حدیث شریف آمز بیان کرنا علی فطرت الاسلام پرت کا بچ چھ زواں اسلام کس فطرتس پیٹھ پرت کانہہ بچہ آسان زن وز مسلمان پرت کانہہ پد گژھن وول بچہ آسان مومن اللہ تعالیٰ کریو بند پد زمینس مز مومن ابن زایا مسلمان مگر یمس مالس ماجی حوال آو کرن یہ ہسا چھ پت ام سز تعلیم آسان یہ ام سز تربیت آسان یہ ام سز دیکھ ریکھ آسان یم چھ ام سز ترجیحات آسان اس یہ پنس اولادس متعلق ذہنس مز تھاواں یا امن پیٹھ عمل چھ کران امو ترجیحاتن ہندس نتیجس مز اولاد یہ بنا چھ یا چھ یہ بنا یہودی یا چھ یہ بنا نصارہ یا چھ یہ بنا آتش پرست یا بن مشرک یا بن سو کالڈ مسلمان آس مگر آس نو کوت یا آس منافق یا آس بی کن عزمک شکار گومت یا آس بی کن دینس پیروکار بنیامت مالس ماجہ ہند کوشش سیت مالس ماجہ کیا کوشش کرن مالس ماجہ سے ذمہ داری رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا سنن ابن ماجہ حدیث نمبر 3761 حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کرا کہ سروری کونین صلی اللہ علیہ وسلم فرمو اکرمو اولادکم و احسنوہ پنن اولادن کریو تعظیم امن دیو عزت امن کریو تکریم و احسنوہم اور بے ہچنوکم بہترین ادب امن دیو بہترین تعلیم امن سیت کریو حسن سلوک اور حسن سلوک ساری وقت اصل شکل کیا چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا تہ مزہ ہسا چھ توتان کان شخص مومن کی کامل مومن چھ سہ یوتان نو سہ پنس بائس خاطر سوئی چیز کر پسند اس پنس پانس خاطر آس پسند کران کان مسلمان چھ کان کلمہ گو انسان کر باہوش و حواس ست جہنمچ خواہش باہوش و حواس مسلمان باہوش و حواس مومن کر تمنا کہ بہ گس جہنمس گھن یہ کوشش اگر امس کم علم آس یہ کم علمس مطابق عمل کر تاکہ مے گھ اللہ تعالیٰ سن ناراضگی حاصل گھن کی مے گھ اللہ تعالیٰ سند عذاب پگہ بت پیون قیامتس مز کی یم سات یہ پانس خطر یہ چیز پسند کران گو بہترین مومن بنہ تیل یل یہ پانس لواحقین امس آن یا آس بوئے یا آس مول یا آس موج یا آس اولاد لڑکہ آسا یا کور آسا یا آس وت پکون مسلمان بوئے یا آس ام سند ہمسائے گو مومن سند یہ وطیر آسا مومن سند یہ کردار آسا مومن سند یہ کریکٹر آسا یہ بیکس مومنس خاطر تہ چیز پسند کر اور مالس ماجہ امہ حوالہ ساروی کھت زیادہ ذمہ داری خاص کر یتھ دورس مز اس گزران یتھ وقتس مز اس پکان ونکس یتھ متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم گڈنتھی پیشن گوئی کرم تھی تلو احادیثن کتاب تلو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیرت مبارکہ پریو تت پرت کان چیز آمت تتھے پاٹ واضح کرن روشن کرن یت پاٹ پرزل ون آفتاب چھ روشن تو واضح مگر بدقسمتی چھ اشن پران کی اشن کوشش کران ات چیز سننچ کی توے چھن اس یم چیز پتہ کی ازک مول موج پرت کس مالس ماجہ شکایت اولاد چھ نافرمان پرت کان مول موج شکایت کران اولاد چھن مانا کی پرت کانہہ مول موج وچھ وچھ آسا دیوان اولادس گو نا فلک یہ ژول ات مز امس چھن یورچ کتابہ ویا کی وجہ کیا غلطی کتے چھ گمز رس کتے چھ گمز امس مالس ماج حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس خلیف امن سندس دربارس مز اک شخص بزرگا اک صاحب ام کر شکایت اے خلیفۃ المسلمین مے اولاد یہ چھن ماننی یورک مے اولاد یہ مین کم مانا کہ یہ نافرمان سپدامت یہ مین حقوق ادا کر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امس مالس امس بزرگس مخاطب کرت مانا
یم سے اولاد سن ذمہ داری آس سے تم ادا کرمز یم اللہ تعالیٰ سے فرائض اس اولاد سند حق سے پیٹھ نافذ کرمت یم سے اسائن اس آمز کہ اس ڈیوٹی اس دن آمز اللہ تعالیٰ سن طرف اللہ تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم سن طرف سے پنے وقت تم حقوق تو فرائض ادا کرمت تم کیا ہے سو اس یہ اکرمو اولادکم و احسنوہم ادبوہم و علموہم لکچارس یہ بچس یہ پلواونا لکچارس یہ بچس یہ چاوناونا یہ کر ریفلیکٹ بڑھت تو تمہیں چیز یوتا بوڑ بوڑ گیسے یہ تمہیں تعلیماتن پر عمل کرا یم امس لکچارس ہیچناونا آسا آمس یم امس لکچارس دن آسا آمس اور حضرت عمر امس بزرگ سمجھاوا یم یم چیز یہ کرمت سے نز امس موج مجوسی سو اس آتش پرست تمس ناو تہ کیاتان قہرمان کن کیاتان چھ امس ناو آسان نیچس ماجہ آسا اولادس ناو تہ پنے مذہب مطابق کورمت حضرت عمر ونان یل نہ ثہ امس ذمہ داری ادا کرت کہ یہ کت کر حقوق ادا یل نہ ثہ امس یور دت کہ ثہ کیا بزرگی مز پتہ ژھانڈا یہ گژھہ سہ چیز دن اس نہ امس لکچارس ہیچناو نش آمت اور آج اس بالکل امے دور مز گزران آج پریت کھا مول موج پنہ جائیں کھانا اظہار کران کھانا ونان مولوی صبس کھانا ونان امام صبس کھانا ونان مفتی صبس کھانا ونان سماجس یا سوسائٹی مز اگر کھانا شخص کن انداز کھانا ذمہ داری ہند یہ آسا تھاوا یم سن کت بوزن یہ مول موج ودا امس نش سمس کران ام چیز نش باخبر اولاد گومت ات مز نیرت اولاد گومت نافرمان اولاد یورچ کت بوزینی اولاد یورچ کت پہ کنی تھا اولاد یورچ یہ کت بوزت عمل کران کہ امس حضرت عمر سند یہ بہترین جواب یل امس لکچارس سہ چیز ہیچنان آو یت پہ عمل کریت یہ پگہ بزرگی مز امس مالس ماجہ لور بنہ یہ گھس ڈک لور بن یہ گوس مالس ماجہ پگہ بزرگی مز اچن ہند گاش بن یہ گوس امس کوٹن ہند ہوش آس مگر یہ بن تیل یل امس لکچارس یہ ون گوبرا دین اس ون اسلام اس ون اس کلم اس پورمت سہ کلم پرن وول رسول صلی اللہ علیہ وسلم ہسا یم تعلیمات ہیت یم دنیا درامت لکچارس ام سند ات اولاد سندس معاملس مز زیادہ غفلت شکار گھن زیادہ شونگ ترت بہوان بچہ وار وار بوڑ گھان یہ روز نا گھرس مز کی حالانکہ امس گوس گھرس مز تو سہ ماحول ملن اس امس ابتدائی تربیت فراہم کری یہ ماجہ نش ام سز موج گھ کلم گو موج آس امس گوس پتہ آن بہ کت دینس سس وابستہ زن امس گوس پتہ آن مان بزرگ زن اس برو درام دنیا مزو دین اسلام یا دنیا بڑ بڑ بزرگ فراہم کرم سہ ماجہ ہز تربیت یاد تھو علامہ اقبال سس موج تم کور ات پٹ ات پٹ شیخ سید عبد القادر جیلانی علیہ رحمت سس موج تم کور ات پٹ ات پٹ مگر اس ونکسی اتس حدس تان آسان عملی زندگی مز نات موج ان خطر تیار نشات مول عمل خطر تیار آسان اور نتیجتن اس پوئی اس ونکس بروکن اس نسل ونکس بروکن یہ سوری کی یہ زبردست انٹلیکچول مگر یہ مسلمان رودمت کی ام ہن پن پن سبجیکٹن پن پن فیلڈن مز زیادہ قابل ست مگر ام انسان رود مت کی ام ہن زیادہ فائدہ مند دنیاوی لحاظ ست مگر ام با اخلاق رود مت کی اور یہ ونکس اس مز پریت کا انسان ام کتھ ہن شکایت کران سہ لکٹ یا بوڑھ